ድምፂ አሰና እዚ ካብ ከተማ ለንደን ዝመሓላለፍ ድምፅኹም ድምፂ አሰና እዩ። ሳክቲዝም ህግደፋዊ ናይ ጥፋኣትን ሓሳብ እዋናዊ ዛዕባ ሓድሽ ውዳቤታት ግዜያዊ መንግስቲ እስያስ ካብ ዓድሃሎም ከመይ ቀኒኹም ክቡራት ቅንያት ቅዱስ ዮሃንስ ከመይ ሓሊፉ ርሑስ ቅንያት ኣውደ ኣመት ክኾነልኩም ደጊመ ምነ ሎሚ ሓደ ኣገዳሲ ጉዳይ ከም እዋናዊ ዛዕባ ክፍንወልኩም መሪፅ ኣለኹ። ኣብ ታሪክ ሃገራት ዓለም ካብቶም ኣዝዮም ግፍዐኛታት ዝበሃሉ ውልቀ መልእኽቲ ሓደ ፖልፖት ዝበሃል ቀዳማይ ሚኒስትር ኤስያዊት ሃገር ካምቦድያ ነበር እዩ። ክምርር ሩጅ ተባሂሉ ንዝፍለጥ ሰውራ መሪሑ ኣብ 17 ሚያዝያ 1975 ንርእሰ ከተማተ ሃገር ፕኖምፐን ምስ ተቆፃፀረ ኣብ ታሪክቲ ሃገር ተራእዩን ተሰሚዑን ዘይፈልጥ ግፍዕታትን ስቓይን ፈጺሙ ዝሓለፈ መራሒ እዩ። ብስም ምርግጋጽ ውሕስነት መግቢ ብነፃ ጉልበት ዘተኣታተወ መደብ ጥሙር ሕርሻ ነቲ ሃገር ናብ ዝኸፍአ ደልሃመት ኣጥሒልዋ ነይሩ። ነቲ ዝተሓንፀፀ ፖሊሲ ኣብ ግብሪ ንምውዓል ዳርጋ ኩላቶም ዜጋታት እቲ ሃገር ካብ ከተማታት ኣውፅኡ ኣብ በረኻታት ከም ዝሰፍሩ ብምግባር ግዳይ ሞት ስቓይ ማእሰርትን መግረፍትን ገይርዎም። ኣብ ታሪክ ዓለም ብኣዝዩ ዘስካሕክሕ ፍጻሜታት ዝተሰነደ ሰውራ ካምቦድያ ኣብ ሰውራ ኤርትራ እውን ታሪክ ሰውራ ካምቦድያ መሪሕነት ህዝባዊ ግንባር ንስልጠና ካድራት ከም ኣብነት ይጥቀመሉ ነይሩ። ኣነ እውን ኣብ ሳሕል ካምቦድያ ተባሂሉ ዝፅዋዕ ወታደራዊ ክዳን ንተጋደልቲ ይዕደል ከም ዝነበረ እዝክር። እዚ ብፍላይ ድሕሪ ምፍቃድ መርዓ ተጋደልቲ ኣብ ሜዳ ክምርዓዊ ከለዉ ነቲ ካምቦድያ ክዳን ገልቢጦም ይኽደንዎ ነይሮም። ታሪክ ንባዕሉ ይደግም ከም ዝበሃል ድሕሪ ነዊሕ ዓመታት ድማ ኣብ ሃገርና ምስ ፍጻሜታት ሰውራ ካምቦድያ ዝመሳሰሉ ተግባራት ክረኣዩ ጀሚሮም ኣለው። ክሳዕ ቀረባ ኣብ ታሪክ ዓለም ስሩዕ ቤት ጽሕፈቱ ሓዲጉ ኣብ በረኻ ዝሰፈረ መራሒ ሃገር መራሒ ሰውራ ካምቦድያ ፖልፖት ጥራይ ነይሩ። ካብ 2013 ጀሚሩ ድማ ኣብ በጓይላ ኢሳያስ ታሪክ ፖልፖት ክደግም ክብል ምውዓል ምሕዳሩ ኣብ ዓድሃሎ ኮይኑ ኣሎም። ክልቲኦም መራሕቲ ዝፍጽምዎም ዓይነት ስውር ገበናትን ዝኽተልዎም ፖሊስታትን ዳርጋ ሓደ እናኾኑ ይመጹ ኣለዉ። ኢሳያስ ከም ኣካል ልምዓታዊ ዞባታት ኢሉ ዝጽውዖ ፖሊሲ ኣብ 2014 ኣብ ዘካየዶ ቃል ምሕትት ሰብ ናብ ማይ ዘለዎ ይኸይድ እምበር ማይ ናብ ሰብ ኣይመጽእን እዩ ድሕር ምባሉ ዘላቒ ፍታሕ ቀረብ ማይ ህዝቢ ስመራ ዝፈትሕ ንኽመስል ባዕሉ ናብ ማይ ዘለዎ ቦታ ወሪዱ። ነቲ ማያዊ ወፍሪ ዝተዓዘቡ ዜጋታት ኣብ መናድቕ ፌስቡክ መዋእሉ ኣብ ዕቋር ማያት ክሰኣል ግዜኡ ዘሕለፈ መራሒ ክብሉ ክጨርቅሉ ተሰሚዖም እዮም። ብዝኾነ ኢሳያስ ቤት ጽሕፈት ጣባ ሓዲጉ ኣብ ዓድሃሎ ካብ ዝሰፍር እንሆ ዓመታት ኣቑፂሩ ኣሎ። ቤት ጽሕፈት ዓድሃሎ እውን ንቤት ጽሕፈታት ጣባን ግርግሱምን ተኪኣ ስራሓ ካብ ዝጀመረትሉ ዕለት ጀሚሩ ሳጓ ወፂላስ ታባ ኢሳያስ ተሰሚያላ። ዝኸበርኩም ኣሕዋት ኣብዝሓለፉ 3 ዓመታት ዝሰማዕናዮም ፖሊስታት ምቕያር ወረቐታዊ ባጤራ ዓለም ለኸ ኤርትራዊ መኸተን ፍትሒ ድየሳ መሬት ውዕል ኣካራይን ተኻራይን ምሕያል ግንባርን ካልኦትን ካብ ታባ ኢሳያስ ዝዓዲ ሃለው ዝተፈነው እዮም። ንምስሳን ጽሩይ ዝስተማይ ህዝቢ ስምራን መጋብማይ ንዲጋማይ ነፍሒ ተባሂሉ ኣብ 2013 ወርሒ 10 ዝተበጋገሰ ዲጋ ዓዲ ሃለው ካብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ሓሊፉ መሕቢ ኢሳያስ እውን ኮይኑ ኣሎ። ምልስ ኢልና ኣብ ዓድሃሎ ዘሎ እዋናዊ ኩነታት ምስ ንዕዘብ ብቐጥታን ብተዘዋዋርን ምስ ፍጻሜታት 2001 ምምሳል ከም ዘለዎ ይበርሃልና። ኣብ 2001 ድሕሪ ፍጻሜ ጉጅላ 15 ኢሳያስ ብዝሓደሮ ክቱር ፍርሕን ራዕድን ሲቪላዊ ምምሕዳራት ጎሲዩ ኣብ ወተሃደራዊ ጎባልል ክዕቆብ ተራእዩ ነይሩ። ሽዑ ዝተወጥሑ ወተሃደራውያን ሓለፍቲ እንሆ ክሳዕ ሎሚ እቶም ኣብ ምንክልባት ህዝብናን ምጉሕጓሕ ጸጋታትናን ዝተዋፈሩ እዮም። ሕጂ ድማ ድሕሪ 16 ዓመታት ዓለማዊ ተነጽሎ ኣብ ዝሓየለሉን ህዝባዊ ተቃውሞታት ኣብ ዝበረኸሉን እዋን ከምቲ ኣብ 2001 ዝገበሮ ኣብ ዓድሃሎ ኮይኑ ሓድሽ ዘይእውጅ ውዳቤታት መንግስትን ግንባርን ሓንጺጹ ኣሎ። ብመሰረት እዚ ሓድሽ ውዳቤ መንግስቲ ኣብ ዝተፈላለዩ መንግስታዊ ስራሓት ኣብ ሚዛን ሓለፍቲ ኣብ ምምሕዳር ዓቕሚ ሰብን ፋይናንስን ኣብ ርክባት ምስ ፕረዚደንትን ምምሕዳራዊ ጽፍሕታትን ሃገርና ናብ ፍጹም ወታደራዊ እዝን ቁፅጽርን ናብ ዘሰጋግርን መስርሕ ተሸሚም ኣላ። ምሉእ ትሕዝቶ ሓድሽ ውዳቤ መንግስቲ ኢሳያስ እዚ ዝስዕብ እዩ። ሀ ላዕለዋይ ሓይሊ ዕማም ንሃገራዊ መርሓ ኣብ ትሕቲ ኢሳያስ ብቐጥታ ንኹላቶም ሃገራዊ መደባትን ዕዮታትን ዝመርሑ ሓደሽቲ ላዕለዎት ሓለፍቲ ተመዚዞም ኣለዉ። ንሳቶም ድማ እዞም ዝስዕብ እዮም። ቁፅሪ 1 ኣልኣሚን መሓመድ ስዒድ ዋና ፀሓፊ ህግደፍ፣ ቁፅሪ 2 የማነ ገብረኣብ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ፣
قطر سلسته عثمان صالح منستر قدات وطاي قطر ربعته ولد ميكايل ابراهام منستر زباو ممحدار قطر حموشته جنرال فليبوس ولد يوهانس حلا استاف حيلتات مكلخال ايرترايم زوم حلف تزيوم نخلو هاقراو عمامات كعمو ملو بملو اب كلاتو منسترتات بيت صحفتات بعل مزيتاتن اقل قلوتاتن بغادتان بتزاوارن كساتفو تمزيزو مالو باتي زوات احدش شيركولار مسارات اتوم كالوت اب ملا هاقر زركو حلف تقنبار منسترتاتن بغادتا مزوم حلف تنبر مسي سياس كرخابو اي فيك ادلو مني اب تحت زي حدش لعلاوي هاقراو مرحاد ما بسم مخطة زواتات ترقحي كال افولي او ورادبا تفتير اللو كلاتهم هاجراوي مدبات نبر بعد تزواتات تمقيلهم كم سالة سلو تغير لهم اتن حدس تزواتاتن استمزولن حلفتن دما ازوم زو سعبيهم قطر حادة مخطة زوبا مبراق باتتس انحي او ودادبا زوبا دوباون سميناون كايه بحري زترنف كوينو كابوتا دراوي كساب سيبيلاوي مدبات ارنفو بحلافنت كمر رح استمزة ميجر جنرال حمد محمد كاري كاريو ازد ما كاري كاري ابزقوان ازي ازاز حيل بحري مالت اربعة زواتات بحري مبراق او ازي شمنت كفلات سراويتن حادة موتورايزد برجيدن اما حداري كل تزواتاتن عسرت اربعة نقصان زواتاتن كوينو تمزيز اللو مالتي اب تحتي ميجر جنرال كاري كاري زركوب ازازتي كفلات سراويت عسرت او كلتة عسرت او حموشتة عسرت او شدشتة عسران حموشتن سلاسان كلتن سلاسان شمنتن سوسان شوعاتن اربعة شوعاتن برجن حمسان دما كم اما حدرتتن اسان زواتات كوينوم نصنحو حلفتي يترنفو من محدار عدزات دما اب تحت ازازت براقير كم زترنف تغير لهم قطر خلته مخته زوا ماكل باتي تصنحي اول عدبا ازي كفال نقص زوا ماكل زوا دوبن مبزحتو كفال زوا عن سبان زترنف كوينو نخلاتهم هقراو عمامات اب تزوا كمرح استمزح حلافي برقادر جنرال حدش افريميو كموت سي اتقاء حدش افريم ازازي ماكلا ازي توروار ازي اما حداري سلسته زواتاتن عسران شدشن نوزان زواتاتن كوينو تمزيز اللو اب تحتي حدش افريم زركو ازاز تخفلة تسراويت عسرتو حدا عسرتو سلسة عسرتو شوعتا عسرتو تشعتا عسران كلتن عسران شوعتا عسران تشعتا سلسان حدا سلسان شدشن سلسان شمونتن اربعان كلتن اربعان تشعتا حمسان سلسة حمسان حموشن حمسان تشعتا سسان سلسة حموشن عسران حموشن موتورايزد برجيدات حمسان حدن حمسان كلتن دما ابزز تمدبلو كباويتات زركبان اوسان زوباتات يم حدرو مالتيو قطري سلسته مخته زبا معراب ازي حدش مخته زبا بتي صنحه اول ادبا نوس زبا غاش باركان قال كباويتات زبا عن سبان كساب حغاز ترنف كينو نخلهم من محدراون وتادراون غديات بحلافنت كازز تمز حلاف دما برغادر جنرال تخلك فلايو كموصي تخا تخلى مانجوس ازازي معرباو ازن مكتال دوباتن اما حدار زباقاش باركان كفيل عن سبان عسرتو شمنتن اسان زباتاتن كوينو تمزي زلو اب تحت تخلى مانجوس ازازو ازاز تخفل سراويت عسرتو شمنت عسران حدن عسران سلسن عسران شدشن سلسن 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 حموشتن سلسن شوعتن اربعان شدشن اربعان شمنتن حمسان شوعتن سسان حموشتن كمون اهدوتات مكتال دوباتن ابزاز ركبولن كبابيتات زلوان اسان زباتات يم حدرو أربعة مخته زبا وطعي أب ديبلوماسيوي زمدنان أهجراو قدياتن بغندو بيمان قبر آبن بسماوي وطع قديات منيستر عثمان صالحن زعمم زنبرة مدبات كم بحدوش كم زم عرارة غير لهم حجون أب ديبلوماسيوي زمدناتات منيستر قديات وطع تباهيلو زتمزة وقعوي حلافي بعلو عثمان صالح كينو أب كلو شنخات مالت مكتال زيقاتاتن مسؤو بحبار زعيو كلت حلفت تمديو مالو نساتهم دما حلافي بوليتيكا وقديا تقدف يمانا قبر أبن حلافي كفلو وطع سليا وكيل هاقرا ودحنات كونونيل قايم تسفان كيلونيم أب تحتي إزم خلطة زباو وطع تباهي لزقومة ودابي كاب تزرزرو عسرت وتشعة عيوتات بكونونيل قايم زعممو تباهي لهم ستتقصو مدبات مكتال تقاوم تقوجلتات إرتران أقدسو الكسباتن محاورات تستا محبركوماتن منسيا تقدفن من كسا أسات قراب تهاقرات بفلا إتيبيا جبوتن كلتي إن سودانن زبلو يركبوهم حدش وتادراو اول ادبا سرعه تقدف بعينوتن بتحستون مسن عزب اسياس معرخندي اب مصابو خمز اتو يبرحلنا نخلاتهم هاغراو عمامات من فصام اب زغبر محاورات ركب مدبع امسبن مسلع باجتن دما اب تاريخ بزح ابركتو بزي نبرم بحدس امونات قطا قطي كم زمراح يغبرالو اب اربعه يوم مخته زباتات تمدبو لعلوت حلفتي اتو من اسياس اب عدهالو بقطا كرخبو استفقدلهم وانا وين غوباللليم اب سرعة قصرن امداد با عقم سبن باجتن قربت طلباتن دما اب قصري عدهالو گجرتن اندا كوريان بيت صحفتات تفليلو
حاغوس كشاب بينو بحيتو وزنبرة سلطان كشامو استمدبه حلافي تلنتا تيدروس تملسو يبهال تلنتا تيدروس تملسو عبال بيت مرت سوران بركوينو عبعد هالو بزوغة ما حدش هاقراو عود عدبا حلافي هاقراوي موهاد مياو تقاسبن سرعة محدران تباهيلو استمزي عب كلاتو منيسر تاتن كلو منيسر مكلخال زركب تسب تسب عامسب سرعة كفليتن محدران عب تحتي برزيدنت خوينو كوكوت عطر تمدي بلو ازي ولك اسب ازي بركت نزبو العامتات عب تحتي ميجر جنرال تخلي عب تسلوز توزيعو تحاز غنزب محبر متحقاز ما اكل سلطان حيلتات مكلخال ارترا خوينو زغل قليو كبرات سمعتي زاقيت بوغ عو من قدين هزبي علاوي كي تقبره عب قبرزو على حدش هقراو عوضا دبا من قستز ملكات حبريتا بحافشا نزي مسل ازي كم تلمود نقل حلفتي سنفلال نقل ام دما ناب سب قزيز لو وطم حدش عوضا دبا باقو بزوح تساقماتن متفنانن يفتر الله عبز حدش مسرح كابتم نقزيو بسنفلال كقني وستدليو بيت صحفتات حادة ببرقادر جنرال سمعون قبرة دنقل زمراح هقراو حيلتات بوليسن تستانيو بزي كاتوم استمزو حلفتي مخته زباطات ني سياس بغطة عبعد هالو كروخ مستفق دلوم أكالات سستا برقادر جنرال أبراها كاسا برقادر جنرال طعام قويتو أم مقلن كولونيل قايم تسفان كيلن ترايم بحافشا إسياس كمتي أب كل تشحن حدن أب متصاب وقت حل كله أب تحتي وتهاد درايان قبال للكعوك أبز فتنم حجون قزي قطيرو نزقوا نفو هزبا وتقوامو تاتن عالم لخاو تنتصلون ممكات بسم مخطة زباطات زنكده كالق محبئي بعدتي أدالي لهم مبار كم تلمود حجون أب عقا عربت كابتاب بعد دهالو بزقهادو إسياساوي مناوراتات كي تدهلنا چاقوي تسحتيران اتروخوش تاراتات كم وطرو سميرنا نبدها يوم زو خبركم سمعتي ساكتيزم هكدفاوي نايت فاعتنا حساب أب اوانا وزعباتاتن كالقنا توكيرو كقدس اليوم We'll be right back.